سادات تشریف فرما ہے. یہ کیا فرماتے ہیں سخی سلطان العارفین کہ جیوں دے آئی جے مر رہے جی جی اس نو کہیے جے کوئی سٹھے پتڑ کوڑا بانگ وروڑی سئیے جے کوئی سٹھے میں کتڑ کوڑا تے بانگ وروڑی سئیے کال تمنا پہ سب کچھ یاروں یار دے پاروں سہی جتھے سونا رکھے اوتھے رہیے اور یہ آخری شعر ہے کہ میں کو جی مرشد سونا جنہ مرشد سونا بولے سبحان اللہ میں کو جی میرا مرشد سونا میں کو جی اور مرشد سونا میں کو جی یار میں کو جی میرا مرشد سونا انج کہہ لین دیو میں دیوان میرا مرشد اچا تم اچیا دے سنگے لائیا صدقے
جنہاں نیویاں نال نبھایا کچھ کچھ جنہاں میں قدر نہیں میرا میرے صاحب نو بڑیایا میں گلیاں دا روڑا کو میں گلیاں دا اے روڑے کوڑا مینو محل چڑھائی سائیاں میں گلیاں دا روڑے کوڑا تے محل چڑھائی سائیاں. آخری جملہ ہے کہ مرشد دے دنواز اتے موقع لائیے جو کا نوے یار بنائیے وہ واگ کمینیا لوکا جیڑیاں گڈیاں آپ اڈیاں کدی نہ چڑھن اجائیاں اوئی گڈیاں اچیاں اڈیاں او جیڑیاں سائیاں آپ اڈایاں اوئی اچھی اڈیاں اجڑیاں سائیاں آپ. آخری جملہ کیا کمال ہے شاہ صاحب. آل خدا تیری تا میں منگتا آل اولاد تیری منگتا تے میں کنگال زیانی پاؤ خیر محمد تائیں صدقہ شاہ جیلانی. سبحان اللہ ماشاءاللہ. جناب محترم سید مربت حسین شاہ صاحب اپنی حاضری پیش کر رہے تھے بلا تاخیر سردمین ساہیوال سے ہمارے بڑے پیارے محسن بڑے پیارے دوست.